ميري كابارت وطيا أب حدا دكيسو زنبرة قدام حدر تخيد مو بوين دقاتشيوا تتسو تايرا هونكي هو انت أخذ ديغني يبدا كابورسا سلا وطياها يلوم ما انتي سبعيك تكون نددي كالو تبلو قالي مو صغير كديغي قدام حدر كوي يبدا إذا حدا شي حواسيدكا نفسها تحاتيبكا تغاربينكا كدانكا غيركا دحر قرب جيزي أبزح دقن تعني تبلو هزيو انت دا هادي مخا كومو تغوين مو توسخي سلسة شح اي تركني هاتبلو تسمع معنادو نما انت اخذ اللي خاني بس بلا شو اخبر هالكاي تبلو شو مسارح تامتيا عمنا يدليك تبلو تبلو هاراي لا تخا نابو بصح تمتص ميري بزيكا سرح كالي هو تايتفلت الدنيا زخونه يكون ناي فرح توتمصكم كاب هيوتا متان كيسرخلا أبارتم ساعات حالاتيا متيو كده ليكي كوتاني يبلا مستخبل كعل ديكو تفيكا تبلا حالاتيا خلطة تيكيتا وزين نعين نعقن تيكيت جدي الله كوشو بحساب تندق يبلا يغريتها نا دكتور قطر لني سعشو بنتنا مشيت مسبلا هو قطر لني تبلا حرايمو نزبح دران نقبرا مسبلا مسخا كوهوت زديايكو ግን አይክልኒ ምክንያቱ ኣነ ሕፀይቲ ስለ ዝኸውኩ እዚ እሞ ክእመን ደይክእል ነገሪ ንሱ ክዶ ብጀካ ስራሕ ካልእ ሂወት ኣለክን ይብላ ሽዑ ሜሪ ቀለቤታ እንዳራየት ተሓፂ ኣለኹ እኮ ኣይነበርኩኻን እምበር ተሓፂ ሕጂ ኸማን ሕፂ ኣብ ኣፍ ደገ ይፅበየ ዘሎ ትብሎ ከምኡ እንዳበለት ከላ ወያ ገዳም ሓደር ህሩብ ኢሉ ናብቲ ፓርቲ ይኣቱ بيدو يروها خمز مزل حبرا ملكتي يبرلا حالا في أريوه أزديو مسبلا تويدان ترايد ناي حدش كلان ورغات عبيدو تنتلتيلو مو سلام كبلولو مسبلا زدي لا خيدا بخسار حويفات سعمو بتحدي لا يرحانا تانا إيدو ورغات تعاليلو حالا في بخل صرحة قريمو قوي ليو زريع زلو جوني بحال صغبها لايو عايزارمني بقى نحنا حجة هنكيد إلى حيزاتو تبقس مسبلة زر ساعة ورصة يقبلها صباح الراحة إلى حيزاتو عند أخدت ويجا قدام حدر نحالا في عتتقويو شاو يبدو حالا في حزينو نابطاولو يملس أو أفدق مسبة حيزاتو زنابرت إلى فنسيقاتو جون أمو غنزبي تهبندو يبلا صوبا إلى أنا محازات تزوعا أب إلى زنابرك الكيدان أو جاها تبا محازا كمي سريح الكدو تبلا هو يغني اللي محازاي جون تعي ودي زمسل اندابله هولو حالاتيا تخطاتي لوا وطيو بدهريا يسمع له ميري كمي جركا تفلت تبلو جون جين متلال صباع يكونن يبلا حالافي مسو هو انت العجميرة موياي كله زلفع كل نجر كخسري على حاتر جيزيخا حالافنة موساق سلزلو انقفاك كونن يو يترفن تبلو ገንዘቡ እንዳሃበት እዚ ሁሉ ነገር ግን ሓላፊያ ብድሕሪት ኮይኑ ይሰምዓሉ ገሪሙዎ ኸ ይኸይ ምስተፈላለዩ ሜሪ ነብሳ ስኸፍ ክፊልዋ ንድሕሪት ገጻ ትጥምት ንጽባሒት ሜሪ ኣብ ናይ ስራሕ ኣኺባ ምስ መሳርሕታ ተኣኪባ ኣላ ሓላፊያ ብዛዕባ ሓላፍነት ዝውስኽ ሰብ ንኽረቅሕ ኢሉ ኣኪቦ ሜሪ ንሳ ከም ትምረፅ ርግፀኛ ኮይና መፅያ ሓላፊያ ንመሓዛ ምስ መረፀ ግን تفنتر أميل كان عايقديفكا نزا فزاز حلافنة توصها تبلو محازا سنبيدا محازو دو يكوننا تبلا ميري أنا خسار حنبر محازو تكتر يا متهون شعو حلافيا بكا توصاني توصيني ودينا لنا يلو يفانو ميري مس محازا عندها توعي توتصل أما عطو مسبت أحد تطويلات تحسب ثمالي سخا سلز قفع بهاديها كان بزيركاني بزيركا هتنبرك خانة تحسب عنها مالديو كوما يكونن يبلا ميري انتي مالت كاي كاب دخا زقافعن متالل نسب كدحنو سلزدلوهم بريبلا حنساب كريكي إلو باتي بناي تسبتا كاميرا لتغارزة ناتي قدام حدر اندا توعى عالتو كله ستغارزة فيديو يريا ميري كتحبابل تجمر حالافي حارقو تنسيو سمعي أنا بزعبالي تبو عملها ختاين يرمي انتهونا قلنا السخيج أكان بلزنيا بزعبا نفسها انت زي كوين بزعبا خالد سب قدية بلك
ከምዚ ዓይነት ሓደገኛ ሰራሕተኛኻ ኣብዚ ስራሕ ክህሉ ኣይደልን እየ ተሰጊድኪ ኣለኺ ይብላ በጃኻ ኣይትስግወኒ ከም መሓይሺ ነቲ ግዳም ሓዳር ረኺበኻ የቕሬታ ክሓቶ እየ ትብሎ ጽቡቕ ምስ ኣውፈርቲ ናይ ዝትካል ቆፀራ ኣለኒ ንኻተስተኻኽሊ 24 ሰዓት ሂበካ ኣለኹ ኣመስጊናኻ ሓራኢላቶ ሕፍረታ ሒዛ ትወፅእ ሜሪ ካብ ስራሕ ወፂኣ ንወያ ግዳም ሓደር ክደልያ ትጅምር ዘወር ኢላ ሲናቶ ከተማር ምስ ጀመረት ግን ካብ ጎኒ እንዳጓሓፍ ሓፊሉ ተማለዶ ሕፅየ ትብልን ነርኪ እንዳበለ ይሕጭጨላ ካብዚ ከተማ ክትወፅእ ኣለካ ብሰንኪኻ ተረኪሳ ኣለኹ ይገርሚ እንዳበለ ይሕጭጨላ ኣማር ይራኻ ዝደለኻዮ ገንዘብ ክህበካ እየ ካብዛ ከተማ ጥራይ ጥፋእ ትብሎ እንታይ ዓይነት ስራሕ እዩ ከምዚ ገይሩ ዘጸላድፈኪ ይብላ ሜሪ ንስኻ ግዳም ሓደር ኢኻ ከመይ ኢሉ ክርዳእካ ትብሎ ኣነ እውን እኮ ከምዚ ኸማኸየ ነይረ ንስራሕን ገንዘብን ክብል ብናይ ሰብ ርእሲ ድፃወት ነይረ ኩሉ ነገር ገዲፈ ግን ሕጂ ምሳኻ ኣለኹ ዋላ ሓደ ዝግደሰለይ ሰብ ስለዚ የለ ንስኺ ኸኣ ክንድኒ ህይወትኪ ተሃንፂ ኣብ ዘይረብሕ ገንዘብ ተጥፍዩ ኣለኺ እሺ በቃ ነዛ ከተማ ገዲፈ ክኸይድ እየ መጀመርያ ግን ንእሽተይ ፌቨር ክትገብርለይ ኣለኪ ይብላ ኣማራፂ ዘይብላ ሜሪ ኸኣ ምስኡ ትኸይድ ጆን ንባዕሉ ግዳም ሓደር እንከሎ ግዳም ሓደር እዩ ዝከናኸን ንሜሪ ኸኣ ሒዝዋ ናብ ግዳም ሓደር ዝንከባኸበሉ ድንኳን ይኸይድ ንሜሪ ኸኣ ንኸትሕግዞ ይሓታ ሜሪ ትላገፂኻ ዘለኻ ምሽ ትብሎ ኖ እንታይ ክላገፅ ዳ ነዞም ግዳም ሓደር መግቢ ንምዕዳል ክትሕግዝኒ እኮ ሒዘ ክመፂ ይብላ እዚ ንዓይ ዝኸውን ስራሕ ኣይኮነን ምስ በለቶ ጆን ጋውን ኣውፅኡ ይህባ ሜሪ ኣነ እኮ ንግዳም ሓደር ብዙሕ ሰደየ ዝውፊ ፔይንቲንግ ከማን ገዚእ ኣለኹ 10% ካብ ሽያጥ ንግዳም ሓደር ዝኸውን ሽዑ ጆን ሕጂ ግን ሓድሽ ስራሕ ረኺበልካ ኣለኹ ምዝ ጠባይኪ ስራሕ ዝቆፅረክ ሰብ ክትረኽቢ ኣይትኽእልን ኢኺ ምስ በላ ሜሪ ተወዲዋ ስማዕ ኣነ ዞም ጓሓፋት ሰባት ከሳሲ ኣይትጸብየኒ ነቲ ጋውን ናብ መግቢ ትድርብዮ ኣብኡ ዝእንገዱ ዝነበሩ ሰባት ከዓ ሰንቢዶም ይጥምትዋ ጆን መፂኡ ራእይ ሕጂ ኸኣ ግዳም ሓደር ጸልዮም ሜሪ ሓሪቓ ደስ ይበልካ ኣነ ብዛዕባ ስርሐ ይሓስብ ንስኻ ኸኣ ኣብዚ ግዜ ተቃጽለሊ ኣለኻ ትብሎ ጆን ሕሰብ እስኪ መሳርሕትኺ ይጸልኡኺ ሓላፊኺ ይጸልኣኪ ሕጂ ኸኣ ግዳም ሓደር ጸልዮም እዚ ኩሉ ንምንታይ እዩ ንገንዘብ መኪና ንመጋየፂ ነገር ንስኺ ገንዘብ እምበር ኣብ ጎንኹ ኮይኑ ዝድግፈክ ሰብ ኣይትደልይን ኢኺ ገንዘብ ድዩ ዘድልየኪ ውሰድዮ ኢሉ እቲ ዝተቐበላ ገንዘብ ይደርብየላ ገዲፍዋ ኸኣ ይኸይድ ሜሪ ደንዚዛ ትተርፍ ካብ ንእስነታ ፈጣንን ተደላይትን ሓላይትን ክትከውን እዩ ነይሩ ድሌታ ግዜ ግን ናብ ከምዚ ዓይነት ሰብ ከም ዝቐየራ ኣስተባለት ተሓዝን ከዓ ነቲ ገንዘብ ገዲፋቱ ኸኣ ኮፍ ትብል ሽዑ ሓንቲ ጓል መፂኣ ኩባያ ማይ ተቐብላ ሜሪ ኸኣ ትነቅሕ ኣብዚ ግዜ እዚ ሓላፊያ ደሓን ዲኺ ዝብል ቴክስት ይሰደላ ሜሪ ተንሲኣ ንጆን ክትሕግዞ ትኸይድ እንታይ ደኣ ናይ ደሓን ይብላ ሜሪ ዝነበርክዎ ኩሉ ሕማቕ ምንባሮ ሕጂ ተረዲእኒ ሙሉእ ዕድመይ ንትርጉም ዘይብሉ ነገር ደኺመ ትብሎ እሞ ክትሕግዝኒ ኢኺ ይብላ መቸም ይፍትን ትብሎ ሜሪ ንምስሳይ ክትሕግዝ ትጀምር እንዳሰርሐት ኣብ ናይ ሰባት ገጽ ዝተፈጥረ ሓጎስ ሪኣ ውሽጣ ይፍሳሕ ንሰባት ምሕጋዛ ኸኣ ሓጎስ ተሰማዓ ሽዑ ሓላፊያ ናብቲ ዳስ ይመጽእ እሞ ሜሪ ግን ኣይረኣየቶ ሜሪ ኣነ ንሰባት ምሕጋዝ ከምዚ ዓይነት ሓጎስ ይፈጥረልካ ኢለ ሓሲባ ኣይፈልጥን እየ ኣብ ሙሉእ ዕድመይ ከምዚ ተሓጊሰ ኣይፈልጥን እየ ትብሎ ሽዑ ሓላፊያ ኣነ ደኣ ዘጽላእክ እንድዩ ድመስለኒ ነይሩ ይብላ ሜሪ ሰንቢላ እንታይ ደኣ ትገብር ኣብዚ ትብሎ ከማኺ ክሕግዝ ይብላ ክርብሸክ ስለ ዘይደለኹ እየ ጠፊየ ኢለ ተመይ ዝዓርክ ኢሉ ኸኣ ንጆን ሰላም ይብሎ እንታይ ክልቲኦም ትፋለጡ ዲኹም ጆን ናይ ዓመታት ይዕሮ ኢና እንታይ ክገብር ናብ ስራሕኩም ዝመጻኹ ደኣ መሲሉኪ ኢሉዋ ምስ ሓላፊያ ገዲፍዋ ይኸይድ ሜሪ ናይ ሕፍረት ሰሓቕ ተስሓቕ ካብ መጀመርያ ሕፁየ ከም ዘይኮነ ትፈልጥ ነርካ ማለት ድዩ እንታይ ኮንካ ዘይተዛረብካ ትብሎ ሓላፊያ ሓቂ ተዛሪበ ካብ ሓሳብኪ ጠጠው መበልኩ ነይረ ማለት ድዩ ይብላ ኖ ኣይመበልከኒ ነርካ ትብሎ ደኒና ኸኣ ትሓስብ እንቃዓ ኣስተንፊሳ ኸኣ ጽባሕ ስጎገኒ ትብሎ ንሓላፊያ ርግፀኛ ዲኺ ይብላ እወ ርግፀኛ እየ ሓሲበ ዝሓተካ ዘለኹ
إلى بيماني إلى دقيفة يقرق برد إلى قديفات تخيد انت خدت حلافيا ناي حاجز دقس انت دقسنا انت يمسلك يبلا ميري طويلة دقس انت رأت دقس كونكا أبزبوتا نزوم سباتي خخون زلو تبلا أمو نسخي انت رأت داليخيو كمي يمسلك يبلا ميري قد صعب حاقوس يولع انتاي أنا خدالو أي أنني تبلا وددر يقولو كفليت يقولو حقاز انت رأت داليخا انهللك يبلا جون معادو خينو علو خلكي يبلا شعو حالاتي كالك انتاي تدليو نقر عليك يبلا كال دا مساحة خوشو كريد اللخو تبلو سهيبا خا تحاقفو نسب سبنبا جنزب ايكونن زدنيو ميري خا موداتا ترديوا بجنزب زت المنسب كم زيل